ڪيترائي ماڻهو اهڙا هوندا آهن جيڪي هر سال جي شروعات ۾ مختلف حدن، پابندين، ڪاميابين ۽ ترقي جي لاء پنهنجو پاڻ سان واعدا ڪندا آهن. اهڙي ئي ريت ڪيترائي ماڻهو وري پنهنجي صحت جي حوالي سان پنهنجو پاڻ سان واعدا ۽ پڪا پهه ڪندا آهن پر ڀڄ ڊڪ جي هن دور ۾ شايد ئي ڪو ماڻهو هوندو جيڪو پنهنجي صحت جو خيال رکي سگهندو هجي. جيڪڏهن توهان به هر سال يا آئي ڏينهن پنهنجي صحت جو خيال ڪرڻ لاء پنهنجو پاڻ سان واعدا ڪندا آهيو پر انهن تي پورا ناهيو لهندا ته پريشان ٿيڻ جي ڪا به ضرورت ناهي. اسان اوهان لاء هڪ اهڙي شيء آندي آهي جنهن جو روز جي بنيادن تي استعمال سڄو سال اوهان جي صحت جو خيال رکندو. جيڪڏهن توهان روز هڪ کيرو کائو ٿا ته توهان جي صحت کي حيرت انگيز فائدا ملندا. کيري ۾ معدنيات ۽ وٽامنز جو ججهو مقدار هوندو آهي، جنهن جي ڪري ان جو روزاني استعمال نه رڳو اوهان جي جسم کي طاقت ڏئي ٿو پر توهان کي ڪيترن ئي نقصانن کان پڻ بچائيندو آهي. بنيادي طور تي کيري ۾ پاڻي جو مقدار تمام گهڻو هوندو آهي، جنهن جي ڪري ان جا صحت ۽ خوبصورتي لاء فائدا به وڌيڪ آهن. ان کان سواء کيري ۾ 45% ڪيلوريز، 11 گرام ڪاربوهائيڊريٽس، ٻه گرام پروٽين، ٻه گرام فائبر، 14% وٽامن سي، 62% وٽامن ڪي، 10% ميگنيشيم ۽ 13% پوٽاشيم موجود آهي، جڏهن ته ان ۾ سڻڀ بلڪل به موجود ناهي هوندو. اينٽي آڪسيڊنٽ هجڻ جي ڪري کيري جو استعمال توهان جي مدافعتي نظام کي بهتر بڻائيندو آهي. جيئن ته کيري ۾ پاڻي ۽ وٽامن سي ججهي مقدار ۾ هجي ٿي، اهو ئي سبب آهي ته اهو توهان جي چهري جي چمڙي کي خوبصورت ۽ چمڪندڙ پڻ بڻائيندو آهي. فائبر هجڻ جي ڪري کيرو کائڻ سان قبضي ۽ معدي جي مسئلن کي به حل ڪري سگهجي ٿو. وڏي ۽ اهم ڳالهه اها به آهي ته کيرو رت ۾ موجود مٺاڻ کي به برقرار رکڻ جي حوالي سان وڏو مددگار ثابت ٿيندو آهي. کيرو کائڻ سان جسم ۾ پاڻي جي موجودگي دماغ جي صلاحيتن سميت گڏيل صحت لاء ڪارائتي بڻبي آهي. کيري کي سلاد سميت ڪنهن به طريقي سان کائڻ سان گڏ ان جو جوس ٺاهي به پي سگهجي ٿو. جيڪڏهن کيري کي روز جي بنيادن تي استعمال ڪجي ته توهان به اهي ئي فائدا ماڻي سگهو ٿا. کيرو اهڙي خوراڪ آهي جيڪا توهان کي توهان جي واعدن تي پورو لاهيندي ۽ سڄو سال توهان جي گڏيل صحت جو خيال رکندي.